I want to live here. أريد أن أعيش هنا. أريد أن أعيش هنا. أريد أن أعيش هنا. I live a simple life. أعيش حياة بسيطة. أعيش حياة بسيطة. I live in a big city. أعيش في مدينة كبيرة. أعيش في مدينة كبيرة. أعيش في مدينة كبيرة. Do you travel a lot? هل تسافر كثيرا؟ هل تسافر كثيرا؟ I travel a lot. أنا أسافر كثيرا. أنا أسافر كثيرا. أنا أسافر كثيرا. I am at the airport. أنا في المطار. أنا في المطار. I work at the airport. أنا أعمل في المطار. أنا أعمل في المطار. أنا أعمل في المطار. I am going to the airport. أنا ذاهب إلى المطار. أنا ذاهب إلى المطار. Give me the password. أعطني كلمة المرور. أعطني كلمة المرور. أعطني كلمة المرور. Everyone is there. الجميع هناك. الجميع هناك. الجميع هناك. Is there a problem? هل هناك مشكلة؟ هل هناك مشكلة؟ هل هناك مشكلة؟ Is there anybody here? هل من أحد هنا؟ هل من أحد هنا؟ هل من أحد هنا؟ It's enough. هذا يكفي. هذا يكفي. هذا يكفي. Thank you. شكرا لك. شكرا لك. شكرا لك.
Thank you for watching. شكرا لك على المشاهدة. شكرا لك على المشاهدة. شكرا لك على المشاهدة. May Allah reward you. جزاك الله خيرا. جزاك الله خيرا. جزاك الله خيرا.